وکیل تے جج وے، ساݙے تساں وکیل تے جج وے، تساں بھلیاں دے ہتھ لڄ وے، تساں بھلیاں دے ہتھ لڄ وے۔ دنگ ہیں سب دیکھ کر، آدھا ادھر آدھا ادھر، ہو گیا پل میں قمر، آدھا ادھر آدھا ادھر، ہو گیا پل میں قمر، آدھا ادھر آدھا ادھر۔ ایں نعت دی ترجمانی ہے۔ مدینہ شریف دے اندر جیلے حضور پاک نے اعلان نبوت کیتا کہ میں اللہ پاک دا نبی ہاں، اس ٹائم مکے والیاں نے مننا نہیں، مدینے والیاں نے، یہودیاں نے مننا نہیں۔ اساں کیویں منوں تساں نبی ہیوے؟ تاں کوئی آکھݨ لڳ پیا، اگر تساں درخت کوں اشارہ کرو، درخت تہاݙے کول ٹر کے آ ونڄے، میں تہاکوں نبی من گھنساں۔ کہیں نے آکھے، میݙے ہتھ اچ کشا ہے، میکوں ݙسو چا، میں تہاݙا کلمہ پڑھ گھنساں، میں تہاکوں نبی من گھنساں۔ کہیں نے آکھے، سئیں جیڑھا اسمان والا چندر ہے، ایندے ݙو ٹکڑے کرو چا، میں تہاکوں نبی من گھنساں۔ حضور نے آکھے، اے او چندر ہے جیڑھا بچپن اچ میݙا کھلونا ہئی۔ حضور جتھے انگلی کرے نا، چندر نہیں گھم ویندا ہئی۔ اور شاعر نے ہیں واقعے دی ترجمانی کیتی ہے۔ شاعر آہدے، دنگ ہیں سب دیکھ کر، آدھا ادھر آدھا ادھر، ہو گیا پل میں قمر، آدھا ادھر آدھا ادھر۔ قمر آہدن عربی سورج کوں، سورج کوں قمر آہدن۔ تے بلکہ قمر چندر کوں آہدن۔ حضور پاک نے چندر دے ݙو ٹکڑے کیتے۔ اور شاعر آہدے، ہو گیا پل میں قمر، آدھا ادھر آدھا ادھر۔ چاند کیا ہے آسماں کو بھی اگر کہتے حضور، چاند کیا ہے آسماں کو بھی اگر کہتے حضور، وہ بھی گرتا ٹوٹ کر، آدھا ادھر آدھا ادھر، وہ بھی گرتا ٹوٹ کر، آدھا ادھر آدھا ادھر۔ فتح خیبر، خیبر دا جیڑھا قلعہ ہئی، اوندی جیلے جنگ تھئی نا، تاں 3 ݙینہہ توں لڳاتار جنگ تھیندی پئی ہئی، لیکن فتح نصیب نہ تھیندی پئی ہئی۔ تاں رات دا وقت تھیا، آقا علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام کوں آکھا، میں سویرے جھنڈا اوں بندے دے ہتھ تے ݙیساں، اوں شخص دے ہتھ تے ݙیساں جیندے ہتھ اچ اللہ تعالیٰ نے فتح رکھی ہے۔ تاں ساریاں کوں انتظار ہے، پتہ نہیں حضور صلی اللہ علیہ وسلم کیکوں جھنڈا ݙیسن، فتح دا جھنڈا۔